दुआ ज़हूर इमाम ज़माना अलैहि सल्लतु व सलाम बिस्मिल्लाह रहमान रहीम अल्लाहुम्मा कुलने वलीयकल मुज्जद इब्न अल हसन सलावतुका अलैहि व अला बाई फी अज़ीज़ सअद व फी कुल सअद मिन सअद लैल व नहार वलीयुम व हाफिज़ुम व क़ायदुम व नासिरुम व दलीलुम व इन हताअत उसके नवर ज़कात व नतमतु फीहा तवीला يا رب محمد وعلى محمد اجل فرجهم بكم آل محمد اللہ رسول دے پتر دا صدقہ ذکر عظیم منظر مقبول فرما اللہ رسول دے پتر دا صدقہ سید ناصر حسین شاہ صاحب دے رزق وچ اضافہ عطا فرما اللہ رسول دے پتر دا صدقہ جتنی دعا شریک مولا ان سارے دے شرعی حاجات پورے فرما اللہ حسین بادشاہ دی عظمت صدقہ جو بیمارن بیمار کربلا دا صدقہ اللہ تکلیف دور فرما اللہ حسین بادشاہ دی عظمت صدقہ سارے مینک ہے اللہ اس وقت تک کئی مرد مومن مستور کو موت نہ دے وی جتے 14 دا زوار نہ بڑا اللہ ساری پہلی تے آخری دعا امام زمانہ علیہ الصلوۃ والسلام دا جلد ظہور فرما اللہ مذہب حقا دا بول بول فرما دشمن حسین کو دشمن اسلام کو نست نبوت فرما اللہم صلی اللہ محمد و آل محمد صلوات میں کے پڑھو سائیں دی ذات ہے نعرہ تکبیر جتنی بیٹھو باواز بلند جی خالق حقیقی دنا بلند ہے بلند آواز نال نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری والنعرہ حیدری حسینیت سارے بولو ہی نعرے دی ضرورت ہے حسینیت یزیدیت یزیدیت محمد و آل محمد دشمن تلانت باوازِ بلند صلوات امام زمانہ دی آمد و سلامتی واسطے بلند آواز نال صلوات پڑھو اللہ علیہ محمد تورا تورا یا منظر مقبول فرماوے زندہ و سلامت رہو دنیا دا کئی غم نہ دیکھو سوائے غم میں حسین دے اور جڑا جڑا نیک مقصد گھن کیا جائے علی دی دی پورا کرے سی اتورا تورا یا بانی مجلس دے صفے ماتم چھایا تمام ذاکرین علماء دا پڑھیا میں حقیر دے چند منٹن ڈیوٹی اللہ علیہ محمد اپنی بارگاہ وچ قبول فرما ہن میں تمہارے سامنے جتنی منٹ عبرت دے کٹھے دا ذکر کراں امید کرنا آسے پاسے دے خیال چھوڑ کے میری طرف توجہ کرے سو ہر منبر دے ادا ہونا روان روان ذاکری عالم دا کمال نہیں ہے بھین بھرا دی محنت ہے ایک لٹھی مستور دے دل دی حسراتے اس ویلے بہت غریباں دی غربت چرون والے لوگو جے ویلے علی دی دی بھرا دی لاج دے کولا بیٹھے تے ہکو وین کتے حسین میں پیویندیاں شام اللہ بھلا کری اللہ بھلا کری میں پیویندیاں شام او دی واپس ولساں جدا بھین بھین ہوسی بھرا بھرا ہوس کوئی ذکری دعوا نہیں اور نہ میری جرات ہے جو میں اپنے آپ کو حضرت امام حسین علیہ الصلوۃ والسلام دا ذاکر سلام حیدر بھائی میرے امام دے انبیاء ذاکر ہیں چاچا جی او امام پتر ذاکر ہیں جیڑا 40 سال رت رو تے بابے دی ذاکر کر گئے بیا ذاکر بھین جیڑی دربار تے بازار ہے جو خطبے پڑھتی آدی رہی ہے مسلمانو میں باغی دی بھین نہیں میں نمازی دی بھین اللہ بھلا کری اللہ ماتم قبول کری میں باغی دی بھیڑنا میں نمازی دی بھیڑنا نہ کیتا کرو شرم زندگی تا کوئی پتہ نہیں کرے موڑ تے مکھ بنجے ہر مجلس کو زندگی دی آخری مجلس بنا کے سنی کر اے ممبر حسین تے کھڑا مومن دا بہت بڑا مقام تورا بہت بڑا مقام ہے بھائی جان تواری خوش آمد نہیں تیرا بہت بڑا مقام ہے تو کلا نہیں تیرے پاس نال سجاد بہ کے رات روندے سویر دی مجلس شروع تھئی تے رات دے کئی حصے تے مجلس مک وجڑی منبر دی قسم جڑے راہ نال ویسے نا سجاد تے باقر تیرا شکریہ ادا کرے سن تے سجاد کڑی آلے ہاتھ کنج کے اکسی بھلا ہوئی مومن تو ٹورائیں تائیں کو میرے اکبر کو لہندہ ڈٹھے
تائیں کو میرے بابے کو لہندا ڈٹھ سجاد امیر تیرا شکریہ ادا کرے سی سجاد امیر آ میری ماں بہن تیرے سر تے چادر نہ بی بی علی ادا احسان سمجھ آپ چھتری شارہ چ منگ دی گئی لیکن تو کو پردہ دار بنا گئی طریقہ اٹھا کے دیکھ چھتری شہر 72 چوک علی دی دھی دا ہکو وین ہوندا ہا واہ جا واہ ہایو علی دی دھی تیرا پردہ اللہ علی محمد تیرا ٹوریا قبول فرماوے اللہ تیرے آنسو قبول فرماوے حسین دی ماں تیرے اتے راضی ونجے ڈھیر دیر دا آیا ہویا ڈھیر دیر دا ممبر تے بیٹھا جی میں سائیں کو نوکری قبول ہوندی ہے اوہ ہوندی ہے دربار والے دی حاضری ہے انشاءاللہ 5, 12, 14 اور دربار والا راضی ونجے سائیں کو راضی کیتا کرو بندے نہ راضی کیتے کرو اجازت ہے میں تھوڑی دیر غریباں دی غربت سنوا گی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الحمدللہ رب العالمین والا عاقبت للمتقین جنت للمؤمنین اچھی آواز نال پڑھو صلوات نہیں نہیں جتنی بیٹھو مل کے صلوات پڑھو حسین بادشاہ دے دو الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین بلند صلوات یا زہرا سید سکلائے پڑھ خط اکبر دی شادی دا اللہ بھلا کری شالا پتراں کو سرے پاگو نوکر پڑھ خط اکبر دی شادی دا او ٹریا جلدی نال سید وے آیا ہوں ویلے بیٹھا دہائی میں تھی گیا بھیڑ گری آیا ہوں ویلے بھلا ہوئی بیٹھا دہائی میں تھی گیا بھیڑ گری تے میں دا اکبر لے گیا گوڑے تو وقت نماز قریب او آج فجر ولے دی تن رستے تے میری اترائے بھیڑا دی علی دی دھی راضی ونجی او آج فجر ولے دی تن رستے تے میری اترائے بھیڑا دی اللہ بھلا کری علی دی دھی تیرا پرسہ قبول فرماوے میں پہلے آکے دربار دی نوکری حاضری ہے لمبی مجلس تے پڑھنی کہنی دو گلہ سنتے دو وین نو محرم دا دی ابھردا پہ جون بسرے پہنچے بھائی جان بہتر جان دے میں کتنی مضمون چھوڑ دیتے فرمان صحیح
نو محرم دا امیر بھائی نی ابھردا پہ جون بسرے پہنچے. ایک بندے تے پوچھے یار سعید دا مکان کتھے؟ یہ بندہ دے کے آدھے تو سویر نہ لائیں. وہ سچاں دا مرید ہے. کافی دیر مسلے تے باندھے تاکہ بات کریں دے. ان دے بعد ان دی مرضی کہیں کو ملے نہ ملے ہی شہر دا سردار ہے. سر جا میرے پاس لے کے حضرت بھائی جلا کے نہ ہی شہر دا سردار ہے. جان اونچا وین کر کے دے یار ان دیاں سرداریاں میں کو نہ دس جائے میں کو بھیجے او جنت دا سردار ہے. واہ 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 علی دی دھی پرسا قبول کری نو کرا آدھے اون دے سرداریاں میں کو نہ دس جائے میں کو بھیجے او جنت دا سردار ہے. جاؤ نہ دے دسا سہی اون دی مرضی ملے نہ ملے. اے بندہ دیکھ کے آدھے گلی ہے پہلا مکان ہی گھوڑا ٹورے جاؤن دیکھے میرے پاسے تے رونا اتنا جتنا علی دی دھی چاسی. گھوڑا ٹورے جاؤن سعید دے دروازے تے دکل باب کی تیس اندرو آواز یہ دروازے تے آوانا لکاؤنے کاسے دے کہندہ حسین غریب. اندرو آواز یہ جد غازی جے بھرائن حکو غریب کیوں سدے دی تاک نال متھا مار کے آدھے اندرو آوانا لکاؤنے آدھے سعید دی ماں اچھا وین کر کے آدھے میں بطول دے دھیاں دی جیڑی حالت میں ڈٹھیے غریب نہ آکھا دے کے آکھا بھلا ہو یار بھلا ہو علی دی دھی پرسا قبول کری من ادا بھی ہر اک پر نام ہو گئی ڈوبین کرنے ادے بطول دے دھیاں دی جیڑی حالت میں ڈٹھیے غریب نہ آکھا دے کے آکھا مہربانی کر بچڑے نو دروازے تے بھیج جلدی دے نال ٹریے ماں سید دی اتھا کھڑیے جتھا مسنات بیٹھا ہے ایوے قریب یہ مونڈا ہلا کے آدھیے بچڑا مسنات چھوڑ پیر دا کاسے دا آئی جلدی دینا لٹھے سعید بھائی جان پاگ دے پیج کھولتے گالے چن پیرا چن لائے نہیں دروازے تے آئے کے ڈٹھے کاسے دے زینے چ بیٹھے حالت کیڑیے ہنجوا نال ڈاری پوز گئی ہے ایوے قریب ہے ایوے رکاب ہاتھ پا کے آ دیا تو جو میرے پیر دا کاسے دے لہیا میں تے کو پانی پلائیا بکھاؤ سے تے کو کھانا کھواوا ممبر دی قسم جائے ویلے پانی دے کھانے دا نائے جاؤن دا متھا کوٹ لگیا حکل مار کے آدھے یار تو پانی دا دے مکی میں پیوا میری آسائنی تزیاد جاؤن آدھے مکی میں پیوا میرا سردار تزائی. واہ واہ اللہ ماتم قبول کری بھلا ہوئی بھلا ہوئی. جاؤن آدھے اپنی امان سوال میرے کول ٹائم کوئی نہیں پیر بھی آدھائی ملنے تڈا محرم دے دیگر تو پہلے آوے نہ تا دیگر کو بیڑی چھوٹ ورنی آئی بھائی جان خات دے کے واگا والاین جاؤن ستارہ قدمہ تے گیا ہے گال یاد یہ انہ قدمہ تے واپس والے حکل مار کے آدھان دے سعید گھر باد چونجے غریب دا چھیکلی سنیا سنی وال اور رون دے کڈانا تھکڑا لے لوگو وین دے سعید دے قدم رکن جون قریب آ کھڑے ایوے گل جباوا پا کے آدھے پیر پیا داوی لکا کے پڑھے بازار ہے چنا پڑھے پیر پیا داوی میری بھیڑا دل لکھے ہوئے. واہ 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 علی دی دھی پرسا قبول کری بھلا ہوئی ٹور گیا جون ختم. جلدی دے نال سعید دروازہ بھور کی تے ماں تے بھیڑی انتظار پیا کرے دیا جائے ویلے ماں سعید نواں دا ڈٹھے حکل مار کے آدھے بچڑا پیر دا جو کاسے دا بلائے منت لا پانی گھنواں رو کے آدھے اما پانی کے گڑے کاسے دا ٹر گیا آئیے ماں جھڑک لے کے آدھے سعید غیرت مک گئی آئیے او پیر دا کاسے دا اے نہ پانی دا پوچھی آئی نہ کھانے دا پوچھی آئی رو کے آدھے اما تیری قسم اما پانی دا دہم رو دا میں کو آدھا میں کی میں پیوا میری آسینی تسیان میں کو آدھا میں کی میں پیوا میرا سردار تسائی. یا حسین یا حسین اللہ ماتم قبول کری بھلا ہوئی بھلا ہوئی.
ਮਾਂ ਦੇ ਬੱਚੜਾ ਜਿਹੜੇ ਵਹਿਣ ਵਾਸਤੇ ਮਿਹਨਤ ਕਰਾਂ ਹਾਂ ਮਾਂ ਦੇ ਬੱਚੜਾ ਪੀਰ ਦਾ ਜੋ ਖਾਤੇ ਵੰਜ ਪਹਿਲੇ ਵੁਜ਼ੂ ਕਰਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਪੜ ਤੇ ਪੀਰ ਦਾ ਖਤ ਖੋਲ ਔਰ ਰੋਂਦੇ ਕਢਾ ਨਾ ਥਕਣ ਵਾਲੇ ਲੋਗੋ ਸਈਦ ਵੁਜ਼ੂ ਕਰਾਏ ਖਤ ਖੁਲੇਂਦਾ ਪਿਆ ਮਾਂ ਦੇ ਹਾਲੇ ਨਾ ਖੋਲੇ ਮੈਂ ਤੇਰੀਆਂ ਭੇੜਾਂ ਕੋ ਸੱਡੀ ਆਵਾ ਭਾਈ ਜਾਨ ਸਈਦ ਦੀ ਮਾਂ ਵੱਜਦੀ ਵਧੀਏ ਹਾਰਦੀ ਦਾ ਮੁੰਡਾ ਵਧੀ ਹਲੇਂਦੀ ਏ ਹਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਜਲਦੀ ਓ ਮਤਾ ਅਕਬਰ ਦੀ ਸ਼ਾਦੀ ਦਾ ਖਤ ਕੋਈ ਤਾਂ ਵਹਿਣ ਤੇ ਰੋਂਦਾ ਯਾਰ ਰੋ ਕੇ ਆਦੀ ਵਧੀਆ ਜਲਦੀ ਆ ਮਤਾ ਕਾਸਿਮ ਦੇ ਸਹਿਰੀਆਂ ਦੀ ਤੁਲਾਵੇ ਅੱਲਾ ਭਲਾ ਕਰੀ ਅੱਲਾ ਭਲਾ ਕਰੀ ਮਾਂ ਕਰੀਬਾ ਬੈਠੀ ਨਾਲ ਭੇੜਾ ਬੈਠੇ ਮਾਂ ਦੇ ਬਚੜਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਪੜ ਤੇ ਪੀਰ ਦਾ ਖਤ ਖੋਲ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਪੜੀਏ ਭਾਈ ਜਾਣਾ ਖਤ ਖੋਲਿਆ ਤੇ ਪਹਿਲੀ ਸੱਤਰ ਤੇ ਨਿਗਾਹ ਪਈਏ ਹੰਝੂ ਨਹੀਂ ਸਾਵਣ ਦੇ ਬਦਲ ਵੜ ਗਏ ਮਾਂ ਝਿਣਕ ਦੇ ਕੇ ਆਦੇ ਬਚੜਾ ਪੀਰ ਦਾ ਜੋ ਖਾਤੇ ਕੀਆ ਬਦ ਸੋਹਣੀਆਂ ਪਿਆ ਕਰਦੇ ਰੋ ਕੇ ਆਦੇ ਮਾਂ ਉਜੜ ਗਏ ਪਹਿਲੀ ਸੱਤਰ ਤੇ ਲਿਖਿਆ ਕਾਲੂ ਇੰਨਾ ਲਿਲਾਹੇ ਵਾਈ ਇੰਨਾ ਹੀ ਲਾਹੇ ਰਾਜੇ ਹੋ ਨਾ ਰੋ ਕੇ ਆਦੇ ਅੰਮਾ ਦੂਜੀ ਸੱਤਾ ਤੇ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਹੈ ਮੇਰੇ ਪੀਰ ਤੋਂ ਵਤਨ ਛੁੱਟ ਗਈ ਆਈ ਰੋ ਕੇ ਆਦੇ ਅੰਮਾ ਤ੍ਰੀਜੀ ਸੱਤਾ ਤੇ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਮੇਰਾ ਪੀਰ ਨੂੰ ਮੁਹਰਮ ਦਾ ਕਰਬਲਾ ਆ ਗਈ ਆਈ ਔਰ ਰੋਂਦੇ ਕਡਾ ਨਾ ਥਕੜ ਵਾਲੇ ਲੋਕ ਹੋ ਜਾਏ ਵੇਲੇ ਚੌਥੀ ਸੱਤਾ ਤੇ ਨਿਗਾਹ ਪਈਏ ਮੂੰਹ ਦਾ ਮਾਤਮ ਕੀ ਦਾਇਦਾ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੇ ਅੰਮਾ ਉਜੜ ਗਏ ਆਇਆ ਪਾਣੀ ਜਿੰਦੀ ਮਾਂ ਦਾ ਹੱਕ ਮਾਰੇ ਨੂੰ ਝਾੜੀਏ ਪਾਣੀ ਬਣਦੇ ਆ ਸਈਦ ਖਤ ਬੰਦ ਪਿਆ ਕਰੇ ਆਈਆ ਮੇਰਾ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੇ ਹਾਲੇ ਬੰਦ ਨਾ ਕਰੇ ਖਤ ਦੇ ਪਿਛਲੇ ਪਾਸੇ ਕਈ ਸ਼ਾਇ ਲਿਖੀ ਹੋਈ ਆਈਆ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਸਈਦ ਖਤ ਦਾ ਪਾਸਾ ਤਬਦੀਲ ਕੀਤਾ ਆਈਆ ਆਖਰੀ ਸੱਤਾ ਤੇ ਨਿਗਾਹ ਪਈਏ ਰੋਂਦਾ ਰੋਂਦਾ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹੇਗੀ ਆਈਆ ਮਾਂ ਦੇ ਕਦਮਾਂ ਤੇ ਟੱਕਰ ਮਾਰ ਕੇ ਆਦੇ ਨਹੀਂ ਖਤ ਅਕਬਰ ਦੀ ਆ ਉਹ ਸ਼ਾਦੀ ਦਾ ਥੀ ਆਈ ਬਰਬਾਦ ਮਦੀਨਾ ਉਹ ਮੇ ਕੋ ਮਦਦ ਕੀਤੇ ਸਦਵੇਂਦਾ ਪਈਆ ਇਸ ਮਤ ਦਾ ਪਾਕ ਨਗੀਨਾ ਰੋ ਕੇ ਆਦੇ ਮਾਂ ਉਜੜ ਗਿਆ ਉਹ ਬੀਆ ਦਸ ਖਤ ਹੈ ਨ ਬੀਬੀ ਜ਼ੈਨਬ ਦੇ ਉਹ ਮੇ ਕੋ ਦਿਸਦਾ ਹੈ ਅਜਾਬ ਕਰੀਨਾ ਉਹੀ ਖਤ ਦੀ ਅਛੇ ਕੜੀ ਸਤ ਰਾਤੇ ਉਹ ਮੇਰੀ ਕੀਤੀ ਹੈ ਮਿੰਨਾ ਸਕੀਨਾ ਰੋ ਕੇ ਆਦੇ ਚਾਚਾ ਜਲਦੀ